او دا چیخدی. کیم؟ او. او کیمدیر؟ بیر ائشیمجی آرواد دا. توی سنی اوزویه. بئیه آرواد آلمیشدی. هه. نمه‌یه؟ اؤزو بیلمیر کی، من هر کس خیاباندا گؤرورم، عاشیق اولورام. آلدیم سؤزو، یئزده باخمادیم دا، بدبخت اولدوم. نمه‌یه آلیر ای، عاشیق اولا، نمه‌یه آلیر ای؟ بونو ووروم گئچسین گؤزویه. واما گؤره آلدیم دا، وام الیمده ایدی. 150 میلیون. ای سنی ایدرخه یئره گلسین. اولان، قاوداری وامی بیلین نه قددی؟ نه قدر؟ 1 میلیارد. هه؟ 1 میلیارد. 1 میلیارد؟ سوتونو ده ساغاجا یئیک، اتینی ده یئیه‌جک، مهریه ده ایسته‌میر. اعصابی اوسته ده یول یئریمیر. آی بورا باخ. ردیف ائله، او وامی دا من آلیم. 1 میلیاردی آلیم دا، بیر زاد دا نمه ائله‌یک، الی بؤرکون ولی باشینا، ولی بؤرکون الی باشینا. نمه ائله‌یک؟ بابا، مهریه‌یه وئرم دا. صاباح گئدم ایچری‌یه، یاخشیدیر. بئیه گئتدیز اؤو ائشیگیزه. هئچ پرده‌سین وورمادیم اؤوون. آها، من قرار ایدی گلم سیزدن پرده آپارام. دئییرم، گئنه شرایطینیز ائله او جوردور. نمه ائله‌یک، بئیه گئنه اؤیلنه‌جه‌ییک. هه ده، گئنه اؤیلنه‌جم دا، بو جور قالانمام کی. هه. سن اؤیلن، آروادی ساخلا. من 1 میلیوندان گلیم سنی اؤوویه بیر یول پرده ائله‌ییم. بورادا پرده ولی اسریب تاراندا 1 میلیوندان کلی پرده‌لری گؤتور آپار. نه جوردور شرایط؟ شرایطین کامنت، پرده‌نی کامنت ائله قوی دئییم.